gì của mình hai năm ạ? Thuận uống cam đi Thuận. Cam nó có C lắm mà. Không có sức đề kháng. Thật sự luôn. Nói chung này uống cam thì uống có C với lại là sức đề kháng rất là tốt. Sẽ nhìn mặt bà hiền gì bà tao ấy. Chị nấu ăn nhìn hấp dẫn này nhé. Bữa đi trong chỗ nào chị còn nấu phấn gì nữa. Bà xuyên lắm trời trời. Ngày nãy bà bị chồng chửi nữa. Hả? Trời nguyên đêm luôn. Chửi nguyên đêm rồi. Chi đó lùm la. Mà nghĩ rằng á, mấy người chơi hết rồi cái đi lên cái tự nhiên bà không phải. Bà đứng bà rửa chén, rửa bát, bà dọn dẹp trơn đó. Ôi trời trời. Bà tậu dễ sợ luôn. Cái ông bị thấy rửa cái chúng nó thôi thế đó mọi người. Mai mọi người dọn. Bà tậu lắm. Tính bà hiền hả? Tính bà em mà kiểu nhẹ nhàng. Phương nấu mì đẹp ghê mà rồi. Cầm mắt tay về xem. Mắt tay mà tự nhiên ghê. Bữa nay da ông đẹp nữa kìa. Nấu có chỗ hôm bữa cậu nó hùa hùa hầm đó. Ông nấu mì là mấy trăm mà. Không, giờ có 250 cho mấy. 250 mà như rồi là đẹp. Mà biết là không, mì dưới mì trang luôn. Mà nhìn cặp mắt đẹp thiệt luôn á. Thôi, đẹp thì đẹp chứ thôi. Chắc được mấy bữa thì. Không, cũng được lâu á. Nhưng mà cái hột mượn nó xong chưa thầy cái mượn ngần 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 vui vậy. Hút cái bình không ấy mà. Thôi. Thấy hút TikTok à? Có TikTok chưa? Chưa. Đang mà lo. DC game rồi. Tao nghe là tao cũng đâu. Ông Phương phải có hút ở phía trước mà, có cái lỗ phía trước mà yên. Hút hay chứ. Chứ yên là cái hút hai bên không được. Hút là phải hút hết luôn lần nữa. Phương nó hút đâu có hiệu quả được. Hôm bữa thầy uống cái chi đó hay là tập chứ mà thầy cũng có xuống đỡ đỡ cái. Thầy còn đỡ hơn là làm ni. Được rồi nghe mà xuống 8 cánh lắm ta. Bên tiền cũ đấy. Vậy cái mà tặng người Phương tặng người trâu lấy lại liền. Không xuống nổi đâu. Cái này là ở đâu đó, không biết luôn á Yên. Hình như không đi cũng được. Không đi được không, chứ tự nhiên hồi trước con Yên trường tiểu học đó là Clay biết nè. Nhưng mà ý là mình không đi chứ cũng không ai biết là. Cũng không bữa con Yên đi đưa giấy xong cái dục cái. Vậy như là đi tới đó. Sáng kia mình tổ máy quay đâu. Sáu máy một Clay đó. Thật ra ý là mình tới mình đưa giấy không mình đi về được không? Không biết nè. Không chắc nữa thôi đi chụp đi. Chị đi chụp được ăn nhưng mà ý là địa chỉ là ship là sẽ cũng. Mình nói chung đứa mò ở đây thì chọc đi chứ lỡ. Đi chụp coi như chụp đại diện đi. Mà
yên lắm, mẹ online dễ sợ hơn qua. Đi yên con lấy, ông anh khùng quá, con lấy hai họ thì. Hôm bữa đi với em hỏi chỗ đang xét nghiệm, chắc xét nghiệm lần thôi chị, giống như lần sau mới gọi. Lần rồi. Xong đưa giấy liền. Mai đi chọc mũi lần đầu tiên, mũi mắt riêng rồi đó. Giữ được riêng đến giờ trừ là mai mắt riêng rồi. Hình như đang tùy trọc hình về chiều nữa kìa. Hay là tùy người trọc hay đang hẹn? Không, em thấy là trọc bình thường mà. Chắc tùy người trọc em đó. Em thấy là em tùy trọc anh này. Có gì mà chị tự chọc rồi chị bình thường hơn, họ chọc chị thì họ sẽ chọc sâu hơn. Nhưng mà chị sâu hay không? Chị sâu rồi chị ngưng rồi. Chị sâu. Chị nghĩ là không? Chị nghĩ là sao chị cũng bình thường như vậy, hai chọc tỏi vô mũi kìa. Có viêm son vậy hai chọc sâu vô mũi kìa. Có chúng bình thường rồi đây, có chị mô. Mà hắc xì á, kiểu hắc muốn hắc xì á. Ừ nói chung là có chứ. Cái nào vô sâu nó phải có rồi. Không kiểu hơi bị ngọt. Hơi khó chịu xí tháo. Bình thường. Nhiều khi Cali chọc cổ đau thì nó cảm giác Cali đừng ngừng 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 đau ghê lắm mà, đau ghê lắm mà. Không có chi mà ghê trơn á. Ta mày ghê thì đi thử đi mới biết được chứ. Nhưng mà bình thường có chi ghê. Trước đây là muốn lên cao lên thôi, đừng có thụt thụt ruột lại đó mà. Đừng có thụt lại, chị nào ngồi im giống chầu. Chứ chị mày thụt lại ăn thụt quá, ăn đau. Lúc chị vừa phổi hộp vừa ho là chị sẽ đỡ đó. Thế làm nhanh lắm Galia ơi, quèo một phát cái này. Thế là mai tập yoga về rồi đi qua trấn chọc cái này thì à. Chắc cùng quấn quấn mới đấy chứ nó. Ừ. Chỗ trường tiểu học hôm bữa còn yên chọc lắm gần nè. Ừ. Sợ đấy, sợ con mạng là biết liền. Chỗ mô. Lê Bá Trinh. Như gần đây mà. Số máy ghi đi nó luôn 31 Lê Bá Trinh, thử từ đây qua đó là bao lâu buổi sáng. Ô, Lê Thanh Nghị là có ba Lê Bá Trinh nữa hả? Ừ. Tại vòng xuyến đi là với ba Lê Thanh Nghị xong rồi phải. Lê Thanh Nghị mà khúc mô ở chỗ khúc dưới trên 34 hay là dưới 34. Chỗ chợ Hòa Cường hay là ừ, chợ Hòa Cường hay là chợ Đông Máu ấy. Úp cho ông nội biết đâu. Hú rất tôi chịu. Xác định cái hướng rõ rồi đi rồi mình mang tôi tu tu vào nhìn đây chứ còn bà mà bà hú tu cứ nó thì tao tôi chịu. Dễ sợ. Trà trà. Tại mà nói giọng Quảng Nam. Mày đi mà nói giọng Quảng Nam cười chết chứ. Nhưng mà vô à. Tụi mình chạm mặt vào nhau đó yên chị mở mặt chị thấy sáng hồn chị quay lẹ. Nói là chị tỉnh lắm, nói gì tỉnh em cũng là chị tỉnh. Em toàn là đây cái đây em ngủ xong cái em toàn quay qua. Ủa sao mà nay mà nằm đây cái đây xuống dưới đất hả? Cái chạm xong nhìn lại ủa cái đây mà. Em cứ tỉnh qua là em thấy cái mặt chị. Ủa rồi cái đây họ hơn về à? Cái ly ngủ đây miếng mà. Cái ly ngủ đây. Chứ kìa ủa cái ly mà. Chị mình nghĩ bà không về thêm chị mà bà về. Mưa nó mỏi cũng đi về đó. Về đi tập thể dục má ơi. Chung nó vậy có quyết tâm. Được. Sáng này mưa thôi mưa xấu mưa xả mà dậy đi tập thể dục mà. Chị phải nói là để coi. Được bao lâu. Thôi tập nó xác định đi tập cho khỏe là phải đi chứ. 10 phút rưỡi. Thêm cái nữa. Rê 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 là biết rồi đó.
أجواءنا النهاردة فلاحي فلاحي، الفطير المشلتت. هنتعلم النهاردة من إيد أم ياسر إزاي تعملي الفطير المشلتت، وإزاي تظبطيه على الشعرة، إزاي تعجنيه وإزاي تسويه، وإزاي تظبطي السمنة بتاعته وإيه على إيه. هتقول لنا كل الأسرار النهاردة. عايزين النهاردة نقول لها تسلم إيدك يا أم ياسر بجد، والله ينور. الست دي تعبت معانا جدا وهي بتعمل العجين، ودي صنعة إيديها بقى وخبرة سنين. يعني مشلتت يعني فلاحي بتاع المصريين، دي حاجة بتاعتنا احنا بقى، مش بتاعت اي حد تاني، من قديم الازل يعني زي ما بيقولوا. دوسوا لايك للفيديو الجامد دوت، وقولوا لي اذا كنتوا بتحبوا نوعية الفيديوهات ديت، ولا خلينا في المطبخ بس بتاعنا وبلاش نطلع نصور برا. النهاردة ام ياسر قالت لنا ان الفطير بيتعجن بدقيق ومية بس، والدقيق اللي هو جميع الاستخدامات اللي هو ليه العرق اللي هو الخمس نجوم، مش اي نوع دقيق تاني، ولازم يتلت كتير جدا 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 جدا. يعني لو عندك عجانة سيبيه ربع ساعة تلت ساعة، لو على ايدك مش اقل من نص ساعة عجن. كل ما تعجني كل ما يعمل عرق، كل ما هيتفرد معاكي بسهولة. بتسيبيه يرتاح العجين لمدة ربع ساعة تلت ساعة مش اكتر من كده، وبيتفرد وبيبقى بالمنظر دوت. هي بتفرده على دقيق، مش بتفرده في سمنة خالص، السمنة دي وهي بتطبقه في الاخر. طبعا دي سر صنعتها، بتعملها الفطيرة كلها فردة واحدة، وبصوا في الهواء جواها عامل ازاي وما بتتقطعش منها، وست الله اكبر عليها، يعني ايديها تتلف في حرير. يعني السمنة بتاعتها بقى بتقولي بحط سمنة فلاحي ابيض على سمنة فلاحي اصفر، يعني البقري على الجاموسي على الزيت مخلط. يعني كيلو الدقيق بياخد ربع كيلو سمنة بيضة على ربع كيلو سمنة صفرة على ربع كوباية زيت، يعني بياخد ازيد من نص كيلو حاجة بسيطة اللي هي الزيت دوت. بتعمل التوليفة ديت بتطلع معاكي احلى فطير. تبتدي بقى كل ما تطبق ترش كده بايديها السمنة وتقوم مطبقة عليها زي ما انتوا شايفين. والفطير بيحب السمنة كتير، كل ما تزودي سمنة كل ما هتبقى حلوة معاكي. والدايت بقى الله يرحمه بقى، يعني هو فطير يا جماعة بناكله كل فين وفين، ما بناكلوش يعني صحيين فطرانين نايمين واكلين في حضنه، يعني كل فين وفين فطيرايه، كل فطيرايه بقى مظبوطه تمام. لازم ترتاح من نص ساعه لساعه الا ربع، وتقلبها كده وتغطيها علشان ما تنشفش من الهواء، وتبتدي بايديها كده هو تفردها. بصوا كل ما ترتاح كل ما تتفرد معاكي بسهوله. بعد كده هتدخلها الفرن، الفرن الفلاحي اللي هو النار العاليه بتاعته. لو فرن البوتاجاز بتاعنا لازم نعليه على اعلى نار جدا، وبعد ما يستوي هو ما بياخدش وقت، يعني هو كبير وقوي 10 دقايق 7 دقايق 10 دقايق، طبعا عشان الفرن ده عالي جدا فما بياخدش خالص اكتر من 5 دقايق، لكن لو فرن البوتاجاز بياخد له من 7 ل 10 دقايق على نار عاليه جدا، ما بتحطش على وشه قشطه علشان ما تحماش وتحمر وتبقى من جوه نيه. هي دي طريقتها وهي دي اللي قالتهولي انا، بس ايه لغيت الصوت علشان خاطر الدوشه بتاعت العربيات ودوشه الشارع ما كانش الصوت واضح. بتبتدي بقى في الاخر تقرب كده الفطيره ناحيه النار، قال يعني ايه دي الشوايه بتاعت فوق، لان الفران ديت النار بتاعتها يمين وشمال مش فوق وتحت زي الافران بتاعتنا. خلاص بقى تبتدي تنقلها بعد ما تطلع من النار كده، وتحطها في صينيه تانية وتسيبها تهدى خالص، وتبتدي تلفها ما تلفهاش وهي سخنه. انا كنت مستعجله بصراحه فلفتها لي وهي سخنه، فايه قشرت كده من على الوش. بتبتدي بقى تقطعيها انت في البيت بقى، وتاكليها مع حته مش كده ولا جبنه قديمه ولا عسل ابيض ولا عسل اسود. يا وعدي شايفين التوريقه يا جماعه السمنه عامله ازاي؟ اه ادوبه من فرط الجمال. عايزين ندوس لايك جامد قوي للفيديو دوت علشان تشجعوني اعمل لكم نوعية فيديوهات زي كده كتير، وقولوا لي في الكومنتات. وعايزه كمان تقولوا لام ياسر تسلم ايدك، ام ياسر قاعده في واحد خطاب عند مدخل زايد 3. اشوفكم ان شاء الله في فيديوهات تاني كتير. باي باي. اهلا بيكم، معاكم شيماء ايمن، والنهارده هنعمل المسقعه الارداحي. مسقعه من غير لحمه مفرومه، تنفع جدا للنباتيين، تنفع جدا لو مستعجله وما عندكيش حاجه وحرشه، وبتاكل وجميله جدا وانت مطلعاها من الثلاجه كده ساقعه. لو كنت اول مره تشوفيني ما تنسيش الاشتراك في قناتي مطبخ شيماء ايمن، وتفعيل كده الجرس علشان يوصل لكم كل حاجه بعملها اول باول. يلا بينا نشوف الطريقه المقادير.
ليا شويه نصايح حابه ان انا اقولها لكم. وانت بتشتري بتنجان، اول حاجه لازم تكون القشره بتاعته بتلمع، ده بيدل على انه صابح وطازه. ابعدي خالص عن الدبلان واللي لونها بني كده فيها من بره، ما بيبقاش بتنجان ما بحبوش يعني، ولا بنصحكم بيه ان انتوا تشتروه. تاني حاجه اشتري البتنجانه الخفيفه، لان كل ما تقلت كل ما كانت مبزره ومش هيبقى طعمها حلو، هتبقى طعمها ممرر. بعد كده هو بتشتري البتنجانه تكون الخضار بتاعها العنقود بتاعها يكون مزهزه، هو اخضر ونازل كده على نص البتنجانيه كده، يبقى حلو كده، مش نص البتنجانيه قوي بس يكون نازل كده على البتنجانه، ما يكونش حته صغيره ومقلحف كده. تاني حاجه لما اجي يعني اقطعها بلاش اقطعها بالعرض، لان كل ما بتقطعيها بالعرض كل ما بتشرب زيت. دي حاجه انا سمعتها وجربتها ولقيتها فعلا حقيقيه. لازم تقطعي البتنجان بالطول، كل ما بتقطعيه بالطول بيمتص الزيت حوالي 60% بس، لكن لما بتقطعيه بالعرض طبعا بيمتص الزيت 100%. لو انت مش حابه ان هو يمتص الزيت كتير، اوعي تحطي ملح وتقولي اسيبه ينزل الميه بتاعته وكده، يبقى انا مش هيشرب زيت. بالعكس انت كده بتفقدي كل الفيتامينات اللي في البتنجانيه. لو انت مش عايزاه يشرب زيت، ادهنيه بحبه زيت ودخليه الفرن، هيتحمر وهيبقى تحفه. احنا النهارده هنقليه مع بعض، وهقلي معاه البطاطس والفلفل الحامي والبارد، وتعالوا نشوف هنعمل ازاي الطريقه. انا بقى الفلفل ما بحبش احمره قوي، وبحب احطه سليم كده عشان اللي حابب يبقى فيه حاجه كريسبي او حراقه يبقى عارف هو بياكل ايه، اللي مش حابب ياكل يعني، النوعين يتاكلوا يعني، اللي هو اللي بيحب الكريسبي واللي ما بيحبش الكريسبي الاثنين ياكلوا مع بعض. البطاطس اهي كمان اهي، انا هخليها كده على جنب تتحمر، ونزلت معاها بقى ايه الفلفل ده الفلفل المكبب. انا بحب احمره وبحب قوي مسقعه يبقى فيها فلفل كتير، فهيتحمر ومعايا غطا الحله اللي هو الواقي بتاعي، وطول ما انا واقفه اكون عامله كده وانا بحط وانا بعمل، لو انت يعني لسه جديده علشان ما يفرقعش في وشك. والفلفل بكون شقه صغيره علشان ما يعملش الانفجار المروع يعني اللي بيحصل دوت واحنا بنقلي، فانا دايما ببقى بحمر وببقى عامله كده جزء كده متغطي وجزء متهوي، بس انا دايما واقفه عند الحته اللي هي متغطيه دي، ده للامان. ها للامان للامان. بطاطس اهي كده اتحمرت، انا مش بحمرها قوي بس بخليها ايه تاخد يعني تحميره كده نص تحميره، لان احنا برضو بنسوي في الفرن. اطلع البطاطس واسيب الفلفل. يتحمر شوية عشان لسه ايه داخل. على ما ندي الورق بقى ايه تمتص كل الزيوت دي. انا بحب قوي سندوتشات المسقعة والفول على البحر، استغربوا بحبها جدا، وبصراحه بتسد يعني حلوه قوي اللي هي وجبه الظهر ديت، بتبقى جميله. بس انا هسيبهم بقى يتحمروا كده وايه وارجع لكم شويه نكون خلصنا بقى تحمير كله. انا كده خلاص حمرت كل البتنجان والبطاطس والفلفل وكل حاجه اهو، بحطه في قلب مصفى وتحت المصفى مناديل ورق علشان خاطر تمتص كل الزيوت. هنعمل ايه بقى الخطوه اللي بعد كده؟ نفس الزيت اللي انا حمرت فيه البتنجان هقلله، طبعا مش كل الكميه دي، هقلل الباقي هشيله واخلي حبه صغيره ومعاهم فصين توم، ونرجع نشوف هنعمل ايه. هنا جبت توميه وحمرتها اهو في قلب نقطتين الزيت، يعني صفيت بقيه الزيت وخليت حبه بسيطه جدا اهو، بحمر التومه
انا مش عايزاها تتحمر قوي، عايزاها يعني تدبل بس تبقى حاجه بسيطه جدا، مش عايزاها متحمره قوي زياده عن اللزوم. اوكي اهي، بعد ما دبلت التومه وبقت لونها اصفر اصفريك اهو، هبتدي انزل بنقطتين معلقتين زيت بالظبط، خل زيت ايه معلقتين خل، شايفين الخل اهو شكشك، انا مش عايزه اكتر من معلقتين يعني حاجه بسيطه جدا علشان خاطر ايه ما تبقاش زعقه معايا. معلقه ولا الثانيه، معلقتين كبار كده حلوين، هكون مقطعه الطماطم عندي كيوبسات صغيره مكعبات صغيره، انا عايزه الطماطم كلها مكعبات ببذرها بقشرها بكل حاجه عادي ما عنديش اي مشكله، هبتدي انزلها على الكومه علشان تتسبك تتسبك، خدتوا بالكم انتم من الحته دي، هنسيبها بقى تتسبك مع بعض كده وهنرجع نشوف هنحط التوابل ايه وهنحط معجون الصلصه ازاي وهنعمل الكلام ده كله. كده اهو ابتدت الصلصه بتاعتنا تتسبك، شايفين بصوا عامل ازاي، هنعمل ايه ده بس ضعيفه، هننزل بنص معلقه كمون ومعلقه ملح وربع معلقه فلفل اسود ونص معلقه من الكزبره، هننزل بالبهارات ديت على الطماطم وهنزل بمعجون الصلصة برضو اهو كده، هو بجيب بقى ايه بمصمص الصلصة اللي موجودة هنا بشوية مية وبنزل بيهم مع الصلصة تكمل بقى بقية التسبيكة بتاعتها ونرجع نشوف هنعمل ايه. بصوا كده خلاص الصلصة اتسبكت وبقت زي الفل، هنبتدي بقى نرص رقات البتنجان والصلصه وندخلها الفرن كده تتشمع مع بعض ونرجع نشوف هتبقى شكلها النهائي عامل ازاي. هنا بقى هو عندي صينيه وعندي الصلصه وعندي البتنجان والبطاطس والفلفل، هنبتدي نرص بقى البتنجان في الصينيه اهو كده اهو، وفلفلايه كده ومعاها كبشه بطاطس كده، وابتدي اخد من الصلصه هجيب معلقه تانيه عشان المعلقه دي مش هتنفع، هبتدي بقى اجيب كده اهو وارص صلصه ابتدي ارص بقى لغايه لما اخلص الصينيه كلها خالص. كده انا اهو رصيت الصينيه المسقعه وبصوا حلوه ازاي، هدخلها الفرن يا دوب تاخد لون كده تحت الشوايه وبكده يبقى عندي احلى صينيه مسقعه ارتاحي. كده المسقعه معانا خلصت، كنت اتمنى ان كلكم تكونوا معايا والله وناكلها سوا كلنا، ابهريهم وجننيهم وزي بعض واكليهم، كنت معاكم شيماء ايمن، اتمنى الوصفه تكون سهله وعجبتكم، باي باي. اهلا وسهلا بيكم، معاكم شيماء ايمن والنهارده هنعمل محشي كرنب. واو
المحشي ناس كتير جدا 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 بتستصعبه، بس معايا ان شاء الله هيبقى سهل وهنعمل الخلطة هتاكلي صوابعك وراها وهتخلي الناس يقولوا لك ايه ده انت عاملة فيها ايه. يا رب تستفيدوا من الفيديو، وان كنت اول مرة تشوفيني ما تنسيش تعملي اللايك والشير والاشتراك في القناة وتفعيل الجرس، ويلا بينا نشوف ايه هي طريقة الكرنب بتاعت شيماء. اولا وانا بشتري كرنب، انا رحت دلوقتي للخضري ورايح اشتري كرنب، اولا لازم اشتري كرنباية يكون ليها قاعده وتبقى مبططه شويه. ليه؟ علشان تبقى مهويه، لان المدوره ديت بتبقى مليانه ورق وساعات بتبقى مزرعه وساعات بتبقى ما تعرفيش تفكيها. تاني حاجه بقى، ودي حاجه مهمه جدا، انا بحب الكرنب الدبلان، ما بحبش الكرنب اللي لسه طالع من الارض وورقه ناشف قوي، بحس انه هو بيتكسر مني. فانا بحب الكرنبايه اللي هي الدبلانه دي، يعني لما بلاقي الكرنبايه دبلانه انا عكس الناس كلها اقوم شاريها على طول، بحس ان هي بتتفكك بسهوله حتى لو هي مكبسه، بحس ان هي بتتفك بسهوله. بصوا هعرفكم الطريقه بتاعت الكرنب ازاي نسلقه وازاي. طبعا انت بتجيبي اخضر ابيض، ده ذوق ويرجع لكم حسب كل واحد وذوقه. هجيب السكينة، بصوا انا هقرب لكم شوية، هجيب الكرنباية اهي، تعالوا كده، هجيب الكرنباية وهقوم عاملة بالسكينة كده، هي دخلت اوي. بصوا ماشيه داير ما يدور عشان اطلع الراس دي اهي، بصوا طلعت. اهي سهله جدا ما فيهاش اي حاجه، يا رب تكونوا شايفين. اهي الكرنباي، بصوا قورناها بالمنظر ده، اطبل عليها اسمع صوت كده ايه بتطبل، ما تبقاش مكتومه قوي. بالمكتومه بتبقى بتطلع ورق كتير بس بيبقى صعب انها تكسرها. جيبيها لو انت عايزه تجيبيها مدوره جيبيها دبلانه هتبقى حلوه. هنعمل ايه؟ تعالوا كده، هنجيب حله فيها ميه مغليه وهنجيب كمون، هنحط حبة كمون ما نكترش عشان ما تمررش. طب ليه الكمون دوت؟ علشان خاطر الانتفاخات بتاعة الكرنب. هنقوم حاطين الكمون وبحط معلقة زيت، معلقة صغننة. طب ليه الزيت؟ علشان لما الورق ينزل يبقى فيه لمعة كده ويبقى ما يلزقش في بعض، يعني لما اجي افك الورق واقطعه واحطه فوق بعض وارصه بيلزق فيه. وهقوم نازلة بالكرنباية بعد ما بشطفها، بعد ما بشطفها بقوم نازلة بيها كده اهو زي ما هي، مجرد انها تدبل، انا مش عايزة اكتر من كده. يا رب تكونوا شايفين كويس. تالي كده علشان تشوفوا، شايفين؟ ما بحطش ملح، تعالوا لي بقى هنا، ما بحطش ملح، الملح بيجلد معايا الكرنب. في ناس بتحب تحط ملح، بس انا احط ملح ليه؟ ما انا الشوربه فيها ملح والخلطه فيها ملح، احط ملح في الكرنب ليه؟ هيجلده. فانا مش عايزه الكرنب يبقى مجلد معايا وانا باكله، انا عايزاه يبقى بيتقطع بسهوله، فمش هحط ملح، هحط حبه زيت وحبه كمون بس. بصوا الكرنبه خلاص كده هو من هنا هو دبلت، هقوم انا قلباها بالمنظر ده كده، على وشها. بصوا الكرومبه ايه دبلت معايا خلاص، انا بدلقها بقى على وشها عشان ايه تبتدي تتفكك من بعض.
وهجيب صينيه وهحط فيها الكروم. اهو شايفين الورق بيتفكك، انا مش عايزاه يتهري، هو مجرد كده ما طلع خلاص. شايفين ببتدي احط بقى ايه ورق الكرنب اللي بيطلع دوت في صينيه. دي اسهل طريقه للكرنب. اسهل طريقه لسلق الكرنب. تبقي عارفة بقى مقاس الحلة بتاعتك وتجيبي الكرنباية قدها، ما تجيبيش كرنباية اكبر. حسيتيها انها نية شوية مفيش مشكلة ان انت تدلقيها في المية كده. بحط بقى ايه الكرنب كده اهو. الكرنبايه الثانيه اهي، انا هجيب السكينه، انا قربتها هنا علشان الاولانيه انتوا ما شفتوش، هنغزها كده واقوم عامله زي مربع كده اهو، واحاول افكها كويس يعني في المربع دوت اوصل للاخر علشان تتفكك مني وانا بسلقها عشان الورق ما يعصلكش. ببتدي بقى افك كده اهو، اهي طلعت بكل سهوله اهي. اشوف من هنا هو لو لسه فيه هنا اللي هي بقيه الراس ببتدي اشيلها عشان تفك معايا سهله. يعني انا عندي مثلا لو الحله بتاعتك صغيره تجيبي كرومبايتين احسن ما تجيبي كرومبايه كبيره وتحتاسي ما تعرفيش. عايزه تفككيهم وتسلقي ورقه ورقه ما فيش مشكله، بس انتوا طلبتوا مني عايزين اسهل طريقه للكرومب، فانا هقول لكم اسهل طريقه بالنسبة لي. خلاص انا هنا هو دي عايزة تشيل شوية. اهو المهم ان احس ان الورق يعني بصوا مفيش حاجة من الراس، هشطفها بالحنفية كده هو وهقوم حطاها في المية بتاعتي. اهو بصوا اهي، دقيقتين وهقلبها الناحية التانية دقيقتين وخلاص. قعدت معايا 5 دقايق وحسيت ان هي خلاص استوت، على طول مية من الحنفية اشطفها. ما قعدتش معايا كتير وحاسه ان الورق يعني الى حد ما البخار اللي بيطلع بقعد اقلبه كده يمين وشمال لغايه لما تكمل سواها. بصوا دي اتهرت مني للاسف، شايفين مش هتبقى حلوه، انا عايزاه نص سوا شويه. مبدئيا انا كده خلاص خلصت الكرنب بتاعي. كل كرنبايه لو انا عملت اكتر من واحده بخليها في طبق، ما بحطش الكرنب اللي اتعمل الاولاني مع الكرنب التاني، لان الكرنب الاولاني لما انا قلبته خلاص والبخار بتاعه كمل بقيه سواه خلاص استوى، لما هاجي هعمل تاني واحط ده على ده طب ما اللي قبل كده استوى خالص كده هيتهري مني. لا كل كرنبايه خليها كده ايه في طبقها. تاني خطوه هجيب البصل، يعني وانتي بتنقي جيبي الكبير عشان تقطعي 5 6 بصلات وخلص الموضوع على كده. انا بجيب البصل كبير ده للمحشي، على كل كيلو طماطم بحط كيلو
بصل. يعني انا لو عملت 2 كيلو طماطم بحط 2 كيلو بصل. اولا بيزود، بدل الرز بيبقى البصل اكتر وبيبقى طعمه حلو جدا في المحشي وبيدي تيست رائع. هقطعه في الكبة، وفي نفس الحلة اللي انا سلقت فيها الكرنب بشطفها وبنزل بالزيت والبصل، وبعمل معاها قرن فلفل حامي زي ما تحبي. يعني شوفي انت عايز تحطي فلفل حامي، عايز تحطي فلفل مكبب، حطي الاثنين زي ما تحبي. انا بفرمهم مع البصل وهنشوف دلوقتي. مبدئيا كده البصل خلاص فرمناه، وخليت جزء ما حطيتهوش في الحله، هحط عليه حبه فلفل اسود وهسيبه علشان ما يصننش، لان انا هحطه مع المحشي ني. وهجيب الجزء الثاني، انا ما بحطش سمنه في قلب المحشي. ليه ما بحط السمنه؟ في ناس بتحط سمنه وتحط ليا وتحط الكلام ده. اولا بيجليط، انا مش عايزاه يجليط، انا عايزاه يبقى فاكك كده وحلو. بصوا البصل اهو بيتحمر، هنسيبه يتحمر وبعد كده ايه هرجع لكم اقول لكم هنعمل ايه. والبصل ده هحط عليه فلفل اسود ما انساش علشان ما يصننش معايا. حطينا خلاص الزيت، انا بعمل المحشي بالزيت، ما بحبش اعمله بسمنه خالص ولا بليه ولا بالكلام ده خالص. اللي حابب هو حر، بس انا المحشي لما بيبرد وانا عاملاه بسمنه بحس ان هو، خصوصا في الشتاء والكرنب ده شتوي، يعني بحس ان هو قفش كده، فانا عايزاه ايه يبقى كويس، يعني يبقى فاتك كده. بقى بنحمر البصل، الزيت مش عايزاه كتير قوي علشان ما يعني ما يعومش كده على على على، يعني مش عايزاه كتير خلاص. عايزاه الزيت يدوب كده هو. وحطينا البصل التاني عليه حبه فلفل اسمر صغيرين جدا وهقلبهم، ده عشان خاطر ما يصننش. خلاص هنيجي بقى لمهمه تقطيع الكرنب. هنعمل ايه؟ خدت الكرنب، جبت مقصي، تعالوا بقى هنا كده. تقطيع الكرنب، جبت المقص بتاعي وهقوم قطع كده اهو. ما عندكيش مقص وعايزه تعملي بالسكينه مفيش مشكله. خلاص شلت البتاع ده، شايفين؟ بصوا الورقة اهي انا قصتها، هقوم عاملة ايه؟ لو ما تنية افرديها، المهم هي كده. هقوم بقى ايه برماها. خلاص بعد ما برمتها بشوف انا عايزة حجم الصباع، حجم البتاع قد ايه. فانا مثلا عايزة الحجم ده، اقوم قصه كده واقوم قصه كده. خلاص انا كده ايه اجيب طبق بقى ابتدي ارص الكرنب بتاعي. ده ما برمهوش، هوريكم هنعمل بيه ايه دلوقتي. هجيب واحده تاني اهي وهقوم جايه بالمقص. المقص ده طبعا بتاع اكل، مش بنعمل بيه اي حاجه تاني. وهقوم برماه كده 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 اهو. وهقوم شايفه انا الحجم بتاعي قد ايه، انا عارفه بالوايم فبقص، انت مش عارفه قيسي اهو. خلاص كده المحشي بتاعي، بصوا مفيش اسهل من كده. هجيب تاني واحده وهبتدي اقص الورق ده كده، وهقوم زي ما انا جايباها من هنا هو هقوم برماه برماه برماه. شايفين بعد ما اتبرمت بالمقص؟ بعد ما بخلص الكميه كلها هقوم بقى ايه فتحاها كده واقطعها الحجم اللي انا عايزاه، واقطع فوق بعض. ورص بقى ايه فوق بعض، بصوا
انا بس ايه عشان ما اطولش الفيديو عليكم، انا ايه بشوف الحجم اللي انا عايزاه ايه، شايفين؟ بس بجيبه كده وبقعد ايه بتبقى سهله جدا. خلاص بصوا اهو، عندي بقى العروج ديت ببتدي اقطعها كده ايه مربعات بالسكينه، اقطعها كده حتت ايه صغيره عشان هحطها في قعر الحله. بصوا الحاجات الوحشه ديت بنشيلها بقى. انا كده عندي ايه اللي هو هيتحط في قعر الحله. طب ليه يا شيماء ما بتحطيش ورقه سليمه علشان خاطر لما وانا بسوي ما يتوزع درجه الحراره ما يطلعش معايا واحده واحده والشوربه تنزل وتسوي كله، والطبقه اللي انا بحطها في قعر الحله دي عشان تحميها لي انها ما تشطش، والباقي خلاص برميه، او لو انا عايزه احتفظ بيه وبعمله مخلل هبقى اعمله لكم برده. انا ليه بعمل اتنين؟ علشان خاطر انا بزود في الطماطم وبزود في الكرنب علشان لما اجي اعمل المره الجايه تبقى سهل، هقطعه وهلفه مش هقطعه كده مجرد ان انا هعمله رول وهشيله في الفريزر، ونص الصلصه دي برده هشيلها في الفريزر بحيث ان انا لما اجي اعمل المره الجايه اقطع الخضره واقوم حطها على الصلصه والرز وابتدي اعمل الخلطه بتاعتي يبقى انا جاهز، يبقى سهل بالنسبه لي المحشي. يعني انا بعمل مره بتعب فيه والمره الثانيه ما بتعبش فيه. انا البصل عندي خلاص كده اتحمر، انا ما بحمرهوش قوي، بصوا شايفين انا ما بحمرهوش قوي، يا دوب بس يعني يبتدي ايه تحس ان هو ابتدى يدبل. بضرب الطماطم بتاعتي في الكبه، ما بضربهاش في الخلاط، انا عايزه الطماطم بتاعتي قطع. بصوا انا عايزاها كده، هضرب بقى كميه الطماطم كلها وهرجع لكم. بعد كده هو خلاص هي اتسبكت اهي نص تسبيكه، بنزل بمعلقه سكر كبيره، معلقه سكر، ودي عشان تعادل الحموضه بتاعه الطماطم وتديها طعم حلو جدا. وهبتدي اوطي على الصلصه، لما بنوطي على الصلصه الزيت بيعوم على الوش كده وبتسبك وبيبقى ليها طعم احلى كتير من لما بتكون على نار عاليه. الكرنب التاني خلاص لفيته بس ما رصتهوش، وبغطيه بستريتش وبشيله في الفريزر، بيقعد معايا بقى ممكن اخليه لرمضان، ممكن اخليه في الاسبوع الجاي جالي ضيف مفاجئ اي حاجه، المهم بس ما يغيبش كتير. يعني الكرنب بالذات ما يقعدش اكتر من اسبوعين ثلاثه، شهر بالكتير قوي في الفريزر. وبلم بقى الباقي وبكده. بصوا بقى، بصوا الطماطم شايفين؟ شايفين اتسبكت ازاي؟ والزيت اهو عام على الوش واتسبك معانا. احنا حطينا السكر، هنحط الملح، بس
بستخدم جزء وبشيل جزء برضو في الفريزر مع الكرومب. الكرومب بصراحة لما انا بشيله في الفريزر انا ما بحتفظش بالعروش بتاعته واقطعها كده. انا الخضرة بيبقى فيها عروش، لما باجي اقطع الخضرة بيبقى فيه نصها كده عيدان من غير ورق، بغسل العيدان ديت وبرصها في الحلة وبرص بعديها الكرومب يعني، عشان بس ايه ما تاخدش مني مساحة في الفريزر. بس احنا حطينا الملح، هنحط فلفل اسمر، بصوا مش كتير عشان ما تغمقش الصلصه مني، وهنحط حبه كمون برضو مش كتير، كتر التوابل بتمرر الاكل يا جماعه. بصوا يعني حاجه لا تذكر. وهحط كزبره، الكزبره اللي ممكن تبقى شويه مش كتيره قوي برضو. بصوا اهي كزبره، نحاول ان احنا ما نزودش في التوابل علشان خاطر طعم المحشي يبان يعني. انا برش شويه نعناع، اللي حابب يحط، اللي مش حابب ما يحطش. انا بحب النعناع جدا مع المحشي. محشي الكرنب ما بيتحطش مع توم، هو بصل بس. الثوم بيتحط مع ورق العنب، هعمل لكم برضو بعد كده خلطة ورق العنب لان ليه تركات كده لازم نخلي بالنا منها. حطينا كده وبجيب الخضرة بتاعتي. انا بعمل حزمة بقدونس، حزمة شبت، وحزمتين او ثلاثة كزبرة. انا بزود الكزبرة شوية، هاخد كبشة وهحطها كده هو مع الصلصة، وهخلي الباقي في قلب المصفى، وهبتدي ايه ادي غلوة بريحة الخضرة دي. الخضرة دي لما بتاخد غلوة كده، الله يمسيها عزة صاحبتي قالت لي حطي حبة خضرة وانتي بتسبكي الطماطم هتديكي ريحة وطعم، وتبقى ليها كده تست تاني خالص يعني، بجد يعني عجبتني جدا. مهم الطماطم ما تبقاش، بصوا الطماطم انا مش عايزاها معصوره، انا عايزاها حتت كده، تاخدي صباع المحشي تلاقي حته طماطم مع حته بصل مع حاجه تانية خالص. يا جماعه ده محشي يا جماعه، احنا عندنا عيد النهارده. الخطوه دي واحنا بعد ما نزلنا الخضره بنزل بالبصله النيه اللي فيها الفلفل الاسمر. لو انت مستكتره البصل حط البصل اللي يناسبك، انا ما عنديش مشكله، بس انا عن نفسي واحنا بنحب يعني بنحب المحشي كده اهو. البصله النيه دي بقى بتدي تست حلوه قوي، اللي هي مش يعني مش متحمره في الزيت يعني، وفي نفس الوقت برضو بنقلل الزيت عشان كميه البصل ما تاخدش الزيت كتير. ببتدي انا ايه بسيبها تدي غلوه مع نفسها تاني. بصوا كده اتسبكت على نار واطيه، اهم حاجه النار الواطيه دي بتخلي طعم التسبيكه فظيعه. معلقه السكر مهمه جدا، طماطم ما تبقاش مضروبه قوي في الخلاط او في الكبه، تبقى قطع على قد ما نقدر، او ابشريها يعني بس بلاش تعبي نفسك لو ما كانش اضربيها وخلاص يعني. بصوا متسبكه ازاي، شايفين حمرا ازاي، كل ما بتتسبك طبعا كل ما بتحمر كل ما بتبقى فظيعه. انا كده بالنسبه لي خلاص التسبيكه بتاعه المحشي خلصت. هنعمل ايه، هشيل جزء العيبه اللي انا قلت لكم عليها علشان خاطر المحشي التاني. وانا بصور الحته دي منوره ف هي دي احلى حاجه. بصوا ابتدي بقى اشيل ايه من التسبيكه ديت في قلب علبه وبشيلها في الفريزر، وناخد بقى ايه من الزيت اللي على الوش ده عشان ايه لما نيجي نعمل برضو المرة الجاية يبقى حلو كده. انا هشيلها في الفريزر مش في التلاجة، فمش هتفرق معايا بقى البخار يطلع البخار ينزل اهو، ومعايا الكرومبة التانية، يبقى انا كده ايه ضمنت حلة محشي مجرد انها تتلف في اي وقت انا مزنوقة وخلصت.
المحشي الثاني كده خلاص الصلصه اتسبكت. بعمل ايه؟ بجيب الرز بحط حوالي كوبايتين رز. انا ما بغسلش الرز يا جماعه. في ناس هتستغرب هتقولي ايه ده ما بتغسليش الرز، اقول لهم لا ما بغسلش الرز، احنا قفلنا عليه النار خلاص، انا ما بديش للرز غلوه، انا قفلت عليه بس انا حطيته والتسبيكه سخنه مولعه. طب ليه حطيت الرز الاول؟ علشان يشرب من الصلصة وهتبقى حمرة جدا. بصوا حطيت حوالي كوبايتين رز، وبعد ما كده هسيبه في الحلة شوية اهو. انا لما بغسل الرز، تعالوا لي بقى هنا كده، انا لما بغسل الرز في ناس بتحب تغسله اغسليه، بس انا عن نفسي لما بغسله بحس ان الرزاية بتعجن مني سنة، بالاضافة لانها ما بتمصش الصلصة كلها، انا عايزاها تمص الصلصة جدا جدا جدا. وبعد كده هقوم نازلة بالخضرة بتاعتي. بعد ما حطيت الصلصة اهي، بصوا خلاص كده اهو، احط الخضرة بتاعتي على قد ما انا بقى ايه حبة، حبة خضرة كتير اوكي، حبة خضرة قليلة اوكي، بس زي ما انا ما اقولكم انا بزود الكزبرة عن الشبت وعن البقدونس في خضرة المحشي. خلاص انا كده بقلب اهو الخضرة بتاعتي مع ال، وكده نبقى جاهزين للف. كده خلاص حلوة قوي. الخضرة التانية برضو عايزة اشيلها في الفريزر اوكي، عايزة اشيلها في التلاجة، انا بحطها في علبة فيها مناديل زي علبة الصلصة كده، بحط فيها مناديل وبحط فيها الخضرة بتعيش معايا لأي حاجة بقى، عندي سلطة، عندي اي حاجة عايزة احط تحتها خضرة، كفتة بتاع اي حاجة يعني ايه بتنفع جدا طبعا. خلاص انا كده خضرة المحشي والمحشي جاهز معايا، شايفين يا جماعة بصوا، انا مش بحبه مش احمر، لازم يكون احمر ويكون كده اهو، بصوا شايفين بصوا بقى انا كده ايه الحلة بتاعتي هي دي اللي انا سلقت فيها الكرومبة وشطفتها وعملت فيها التخديعه بتاعت البصله وشطفتها، وفي العادي انا ما بشطفهاش لما باجي ارص بصراحه، بس علشان ايه تصوير كده وحركات انا نظيفه. شطفتها برضو، بس هي خدوا بالكم هي مشطوفه يعني مش مغسوله قوي. ببتدي اعمل ايه؟ انا باخد شويه خضره بحطهم في القعر. عايزه اقول لكم الحركه دي بتدي تيست رهيب، وبنزل بالكرنب اهو، شايفين بيبقى كده. بس نخلي بالنا ان وانا بحط الخضره لازم تبقى هي اللي تحت، ليه؟ عشان الخضره لو هي اللي فوق مع الشوربه هتلاقيها عامت والصباع هيبقى فيه خضره كتير، فانا ايه حبها كده اهو. خلاص بعد ما رصينا خلاص الكرنب بتاعنا، هبتدي بقى بصوا الصلصه بتاعتي عامله ازاي، شايفين هي بتبقى ده المنظر بتاعها. لو حسيت ان هي عايزه صلصه تاني بصوا انا بوريها لكم اهي، حاجه بقى فظيعه، محشي رهيب، اتحدى اي حد يعمل المحشي دوت. لو هي عايزه معلقتين صلصه حطي معلقتين صلصه، وهقول لكم برده التركات. احنا دلوقتي عندنا اهو الكرنب، بصوا بقى وانا برص الحله بتاعه محشي الكرنب، انا مش عايزه الحله متسنتفه بالسنتوفه، لا يعني وقت ما ايدك تحطي الصباع المحشي حطيه، بلاش الحنتفه اللي هو يبقى مترص بقى كله رص رص رص، لا انا عايزاه يعني الى حد ما منعكش. طب ليه منعكش؟ علشان لما الشوربه تنزل ما يطلعش معايا واحده واحده، يبقى كل المحشي وصل له شوربه.
بصوا انا ببتدي الف وبضغط مخليها السايبه عشان ما يفكش مني صباعه، شايفين؟ شايفين؟ بس ثواني بقى خلاص كده ايه انا بلف. هو لو في رز وانا بضغط هتلاقيه طلع من الجنبين. طبعا هي المحشي ده عايز قعدة يعني، بس ايه ربنا ما يحكم عليكم. والله يا زمن زرعنا الشوك. معلش الدور بقى يا جماعة، انا عاملة لهم محشي النهاردة بقى، بصوا يعني حدث ما بيحصلش اصلا اصلا في العادي عشان تبقوا عارفين، ما بسلقش كرنب في البيت. انا عندي بجيبه جاهز بصراحة، لكن لاجل عيونكم سلقته. هو سهل طبعا جدا وكل حاجة، بس يعني مش دعوة بالبق اللي انا قلته ده، كأنكم ما سمعتوش حاجة. بس انا بجيبه عشان انا كان في واحدة بتعامل معاها لما كنت بطبخ، وكانت بتعمل لي هي الحاجات دي، فكانت مضمونة انا عارفاها يعني، ف مش اي حد برضو نروح نشتري منه. والله الموضوع سهل جدا، بس هو بس ايه عملية تعود. بصوا انا بكلمكم اصلا في الخمس دقايق دول، بصوا رصينا حبة، هنكمل بقى وايه وهوريكم بقى التركات بتاعت التسوية. هنكمل وهوريكم التركات بتاعت التسوية. بصوا انا عايزة اوريكي حاجة، بصوا انا هقرب للكاميرا، شايفين صباع المحشي لو ما كانش محمر كده من بره وتحسيه احمر ما مش هيبقى حلو. خلي بالكم من الحتة دي، يعني زودوا الصلصة شوية يا جماعة، توصوا توصوا. بصوا الشوربة ابتدت تغلي، هقوم نازلة عليها بمكعبين مرق الدجاج، وهنزل عليها بكبشة صلصة. تمام، وهناخد برضو كبشة من الصلصة ديت هنحطها على المحشي. بصوا المحشي ما شاء الله، الف هنا على قلبي انا. بصوا لازم الشوربه تكون بتغلي يا جماعه، لازم. الشوربه اهي غلت، هقوم قافله عليها وهقوم حاطه الشوربه. اخلي بالي وانا بحط الشوربه، اول حاجه لازم تكون مغليه، تاني حاجه اقلب كده عشان اشوف الشوربه وصلت لتحت ولا لسه. هقوم حاطه شوربه تاني، مرقة الدجاج ما لسه ما دابتش فهدوبها معاكم. حتة مرق الدجاج خلاص انا ما حبكش يعني. طيب انا دلوقتي بحط الشوربه لغايه فين؟ بصوا الشوربه عندي لو انا عملت كده بالمعلقه هتبان اهي، لو عملت كده هتبان. انا عايزه الشوربه كده، مش عايزه الشوربه لغايه الاخر علشان ما يعجنش مني، انا عايزاه كده هو. وهقوم عامله ايه بقى؟ الصلصه يا اما حطيناها على الوش يا اما
حطيناها مع الشوربه. انا بحب الصلصه شويه فهقوم ايه موزعها حبه كده على الوش، بيبقى شكله حلو. انتوا شايفين ولا ايه؟ خلاص وبسيبها تغلي. واحنا بنسوي المحشي لازم اوسطن الحله، ما ينفعش تبقى النار جايه على جنب وجنب، لا لازم اوسطن الحله وكل شويه اقعد ايه اهزها كده، كل شويه اقعد اهزها كده واسيبها بعد ما تغلي خالص واحس ان مفيش ميه، هبتدي وابتدي بقى ايه بالمعلقه كده هو عشان اوسع للشوربه. ابتدي كده اهو عشان انا عايزه الشوربه توصل لكل المحشي علشان خاطر يستوي. مش عايزاه بس يفك مني، بس هو ايه زي ما انا ما بقول لكم كده اهو، موصل حله المحشي واسيبه يغلي. كده خلاص سوينا المحشي، طالع معانا اهو بسم الله ما شاء الله تحفه. ليا ملاحظات اتمنى ان انتوا تاخدوا بالكم منها. وانا بشتري كرومبا انا بحبها بيضة، وانا بسلقها اسلقها كويس مهرهاش وما طلعهاش نية. بعد كده هو بحط سكر في قلب الصلصة، والصلصة تكون مضروبة بالكبة مش معصورة خالص. وانا بعمل البصل على كل كيلو طماطم انا بحط كيلو بصل، دي حاجة اختياري طبعا مش مجبرة انك تعمليها، ممكن تحطي نص ممكن تحطي ربع على حسب ما انت بتحبيه، بس انا عن نفسي بحبه كده. وبحط الخضرة، بزود الكزبرة، بحط معلقة سكر في الصلصة، بوطي على الصلصة وانا بسبكها، البهارات ما تكونش كتيرة علشان ما تضغيش على طعم المحشي. واحنا بنسوي نوسطن الحلة، الشوربة يدوب تبقى على قبل العقلة الاخيرة، اقعد اهز في الحلة كل شوية وانا بسوي اعلي لغاية لما تشرب الشوربة، وانا بقعد اهز علشان خاطر ما يشطش، وفي الاخر بقوم حاطة على عين واطيه بعد ما تتشرب الميه خالص، بقوم موطيه النار ونقلاها من النار ديت على النار تانيه. معانا الرز الباقي دوت مش برميه، انا بجيب كوسايه بقطعها ترانشات، وبجيب فلفلايه حمراء وخضراء وبقطعها ترانشات، وبجيب بتنجانيه وبقطعها وبسويها زي المحشي بالظبط بس في حله. انا باكل الرز التاني ده اكتر من المحشي نفسه. المحشي اهو شكله حلو، بحط ممكن معلقه سمنه بلدي او زيت على حسب ما تحبوا، انا عن نفسي ما حطيتش اي حاجه، اكتفيت بالزيت اللي انا حطيته في البصل في الاول. بحط البصله النيه بحبه فلفل اسمر مع الخلطه، وخلي الخلطه حمراء ما خليهاش بيضه علشان خاطر يطلع معانا المحشي كهرمان بالمنظر دوت. اتمنى الوصفه تكون عجبتكم وباي باي.